അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയപ്പെട്ട പീസ് റേഡിയോ ശ്രോതാക്കളെ, അല്ലദീബ് അറബിക് ഡേ സ്പെഷ്യൽ പ്രോഗ്രാമിൻ്റെ ഭാഗമായി പീസ് റേഡിയോ ഒരുക്കിയ സ്റ്റാർ ക്വസ്റ്റിൽ വിവിധങ്ങളായിട്ടുള്ള അറബി ഗാനങ്ങളും പ്രസംഗങ്ങളും ഒക്കെയായി ഇതിൻ്റെ സ്റ്റാർ ക്വസ്റ്റ് മുന്നോട്ട് പോവുകയാണ്. ഇന്ന് ആദ്യമായി നമ്മൾ കേൾക്കാൻ പോകുന്നത് അൽബസീറ ഇംഗ്ലീഷ് സ്കൂൾ പെരുമണ്ണയിലെ 1-ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിയായിട്ടുള്ള ആസിം റൈസാൻ ബിൻ നിയാസ്. ആസിം നിർവഹിക്കുന്ന അറബി ഗാനത്തിലേക്ക് കാതുകൊടുത്ത് നമുക്ക് തിരിച്ചു വരാം. السلام عليكم ورحمة الله وبركاته. ربنا ربنا أنت ربنا آتنا علما لنا. ربنا ربنا أنت ربنا آتنا علما لنا. أنزلا ربنا دوما لنا. رحمة نعمة كل لنا. أنزلا ربنا دوما لنا. رحمة نعمة كل لنا. ربنا ربنا أنت ربنا آتنا علما لنا. شكرا. السلام عليكم ورحمة الله وبركاته. ആസിമോൻ വളരെ മനോഹരമായി പാട്ടുപാടി, വളരെ സുന്ദരമായി അതിൻ്റെ ആശയം ഉൾക്കൊണ്ടുകൊണ്ട് തന്നെ പാടിയതുപോലെയാണ് നമുക്കൊക്കെ മനസ്സിലായത്. ഇനി മറ്റൊരു അറബി ഗാനത്തിലേക്ക് നമ്മൾ പ്രവേശിക്കുകയാണ്. 2-ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിനി അസ്ര മറിയം ഫറൂഖ് AES ഇംഗ്ലീഷ് മീഡിയം സ്കൂളിലാണ്, അഞ്ചരക്കണ്ടി. അസ്ര മറിയം ഫാറൂഖ്, അസ്ര മോളുടെ ഗാനത്തിലേക്കാണ് നമ്മൾ പ്രവേശിക്കുന്നത്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ലാ തഹ്സൻ യാ ഗസ്സ സൗഫ നൻതസിർ ബിൽ ഇസ്സ. ലാ തുബാലി യാ ബുതാൻ ലൈസ സഅയകും ഫിൽ ഇബ്താൻ. നുഫ്ദി ഹുബ്ബനാ മിൻ ഖൽബിനാ ജുവാ. നതമന്നാ ഹയ്യു ഫീ الرابية يا أهل القدس والزيتون أرض الوعد أرض فلسطين. هلوا كل العالم حياكم بالعون الآلي. عليكم من عند الله عليكم من عند الله. لا تحزن يا عزة سوف ننتصر بالعزة. ألا ترون ترك القدس هدمات البيوت. كم من أطفال في كدوي ألا تهربون. أفلت أحلامهم فاتت أيامهم. إذا كل يوم نسمع أحبارا تعلمنا من أرض حرب فلسطين من أرض حرب فلسطين. هدموا مدارس والمستشفى. قتلوا حتى النساء والأطفال. يالو بكاء المجرحين ما أهولها لهم الهين. ولكن لن يقدروا هاكدون باستهلاك أزمهم والإصرار. لا تحزن يا غزة سوف ننتصر بالعزة. سلام على أهله فلسطين الشباب. سيعود الهدوء حقا في أرض الأقسام. هذا بلد مرسى رسول دار الكبرة الأولى والقضية. يا إخوان فلسطين يا إخوان فلسطين يا إخوان فلسطين يا إخوان فلسطين يا إخوان فلسطين. نرجوكم نصر العزة والشيماء. ستغلق جيوش الصهيونية أخيرا. القدس لنا والأقصى لنا والله بعونه معنا ويأمينا.
جمع الأعداء لن تعرمنا يبنى فلسطين فرحتنا الأولى الطاهري من صهيون نتمنى عشاء فلسطين هرا جليا عزا عليا أدبا هريا فهرا عزيزا أبدا أبدا لا تحزن يا عزة سوف ننتصر بالعزة. മാഷാല്ലാ, 2ാം ക്ലാസ്സിലുള്ള മോളുടെ പാട്ടാണ് ഇന്ന്. പാട്ട് കേട്ട ആളുകൾ പറയില്ല, അത്ര മനോഹരമായിട്ട് ശരിക്കും കുറച്ചൊരു ടാസ്ക്കുള്ള ഒരു ഗാനമാണ് മോൾ ആലപിച്ചിട്ടുള്ളത്. വളരെ ഭംഗിയായി അസ്ര മറിയം ഫാറൂഖ് സുന്ദരമായി ആലപിച്ചിട്ടുണ്ട്. മാഷാല്ലാ, ബറക്കല്ലാഹു ഫീക്ക്. AES ഇംഗ്ലീഷ് മീഡിയം സ്കൂൾ അഞ്ചരക്കണ്ടിയിലാണ് പഠിക്കുന്നത് അല്ലേ? അതെ അതെ അതെ. ഇൻഷാല്ലാ, ഇനി മറ്റൊരു അറബി ഗാനത്തിലേക്കാണ്. പാലക്കാട് KSBS കരിപ്പോട് സ്കൂളിൽ പഠിക്കുന്ന അസുബ അസുബ. എച്ച്. യെസ്, 5ാം ക്ലാസ്സിലാണ്. നമ്മൾ UP തലത്തിലുള്ള മോളാണ്. ഇൻഷാല്ലാ, അസുബയുടെ ഗാനം കേൾക്കാം. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. تعالوا ننادي تعالوا ننادي تعالوا ننادي تعالوا ننادي الهند وطننا كلنا إخوان كلنا إخوان يا أرض لا تفن لهندنا هو مسقطنا يا أرض لا تجن لبلادنا هو موضعنا لا تفرق لا تضيق بين اللبنة بين الذيان لا تضيق لا تشتت بين اللبنة بين الزملاء ذاك تراثنا ذاك كوامنا ذاك تراثنا ذاك كوامنا تعالوا ننادي تعالوا ننادي تعالوا ننادي تعالوا ننادي يا إخوان بالحنا تعاونوا سواكم في جوارنا بالحنا تعاونوا سواكم في جوارنا بالوداد تعامل هؤلاء من آلنا إنه لودا جملة صاروا أولاد الهند بلا شقاق بلا قتال نجرب للود لا تضيق لا تشتت بين اللبنة بين الزملاء ذاك تراثنا ذاك كوامنا ذاك تراثنا ذاك كوامنا تعالوا ننادي تعالوا ننادي تعالوا ننادي تعالوا ننادي يا إخوان للمعالي للبلاد شم نور اللقطان للمعالي للبلاد شم نور اللقطان من حمية إرهابية هو دا يا إخواني
إن البهى في المختلفات لا في البحتاد حمايتنا بعز العناز لازمة الناضي لا تضيق لا تشتت بين اللبنى بين الزملاء ذاك تراثنا ذاك قوامنا ذاك تراثنا ذاك قوامنا تعالوا ننادي تعالوا ننادي تعالوا ننادي تعالوا ننادي. السلام عليكم ورحمة الله وبركاته. വലൈക്കും അസ്സലാം വറഹമത്തല്ലാഹി വബറകാതുഹു. മാഷാ അല്ലാ. അസ്വായച്ചൻ്റെ ഗാനം ഒരു രക്ഷയില്ല, അടിപൊളിയായിട്ട് പാടിയിട്ടുണ്ട്. മാഷാല്ലാ. അതിൽ പിന്നെ നല്ല ഉഷാറായിട്ട് പാടി, ശബ്ദം ഉഷാറാണ്, നല്ല ഈണമുണ്ട്. ഒരുപാട് വ്യത്യസ്ത വെറൈറ്റി ഗാനങ്ങളാണ് വന്നുകൊണ്ടിരിക്കുന്നത് സ്റ്റാർ കോസ്റ്റിൽ. അടുത്തതായി നമ്മോടൊപ്പം ചേരുന്നത് ബിസ്മിൽ, 7ാം ക്ലാസ്സുകാരനാണ്. MEA MHSS കരിക്കോട് കൊല്ലം സ്കൂളിൽ പഠിക്കുന്ന ബിസ്മിലിൻ്റെ ഗാനം കേൾക്കാം. يا رب لنا نحن نضع لنا بين أيديك يا كشف العمى يا رب لنا نحن نضع لنا بين أيديك يا كشف العمى سماؤنا بقلا مياؤها شوننا فيك رجاؤها حياتنا غير فسادها حسراتنا نرجو ذهابها حياتنا غير فسادها حسراتنا نرجو ذهابها أحمر قوسا باعد قيد سبد سبيلنا اغفر ذنب ساعد دوما يسر أمورنا أحمر قوسا باعد قيد سبد سبيلنا يغفر ذنب ساعد دوما يسر أمورنا يا رب لنا نحن نضع لنا بين أيديك يا كشف العمى أجفاننا جذب نبراتها أجساننا وجر نقدارها أحلامنا حلوة مراتها أرواحنا حلوة إدراكها أحلامنا حلوة مراتها أرواحنا حلوة إدراكها أنزل بارك رحمة حب حول أمومنا أنبذ حقي كلمة حق كمل أمورنا أنزل بارك رحمة حب حول أمومنا أنبذ حقي كلمة حق كمل أمورنا يا رب لنا نحن نضع لنا بين أيديك يا كشف العمى يا رب لنا نحن نضع لنا بين أيديك يا كشف العمى. മാഷാല്ലാ. സുന്ദരമായി വളരെ പീസ്ഫുള്ളായിട്ട് പാടിയിട്ടുണ്ട് ബിസ്മിൽ. ഉഷാറായിട്ടുണ്ട്. ബിസ്മിലിന് പ്രിസൈഡിയുടെ പ്രത്യേകമായ ബിസ്മിലിന് മാത്രമല്ല ഈ ഒരു എപ്പിസോഡിൽ പങ്കെടുത്തിട്ടുള്ള മറ്റുള്ള കുട്ടികൾക്കൊക്കെ അസ്വ, അസ്ര, മറിയം, ആസിം, റൈസാൻ ഇവരൊക്കെ നന്നായിട്ട് അവതരിപ്പിച്ചു. ഇനി യെസ്, ഇൻഷാല്ലാ ബുഷ്റ നിഷാദിൻ്റെ
മറ്റൊരു സോങ്ങിലേക്കാണ് നമ്മൾ പോകുന്നത്. സെൻറ്റ് മേരീസ് സ്കൂൾ സുണ്ടിക്കൊപ്പ UP ക്ലാസ്സിലാണ്, 5ാം ക്ലാസ്സിലാണ് ബുഷ്ര നിഷാദ് പഠിക്കുന്നത്. കൊടക് നമ്മൾ കേരളത്തിന് പുറത്തുനിന്നാണ്, മാഷാല്ലാ കർണാടകയിൽ നിന്നാണ് അവർ പങ്കെടുക്കുന്നത്. അവരുടെ ഗാനത്തിലേക്ക്, ബുഷ്ര നിഷാദിൻ്റെ ഗാനത്തിലേക്ക്. السلام عليكم ورحمة الله وبركاته. يا رحيمي سلام، يا ودودي سلام، يا مصور سميعي سلام، يا مصور سميعي سلام، يا رحيمي سلام، يا ودودي سلام، يا مصور سميعي سلام، يا مصور سميعي سلام. أنت خالق كل شيء اللذيذ، أنت قيوم من كل خلقنا لي الله، أنت خالق كل شيء اللذيذ، أنت قيوم من كل خلقنا لي الله. الحميد الحليم سلام، الحميد الحليم سلام، يا رحيمي سلام، يا ودودي سلام، يا مصور سميعي سلام، يا مصور سميعي سلام. نور نور أرسل بالفرقان، جاء خاتم الأنبياء بالفرقان. نور نور أرسل بالفرقان، جاء خاتم الأنبياء بالفرقان. ربي تواب الناس سلام، ربي تواب الناس سلام، يا رحيمي سلام، يا ودودي سلام، يا مصور سميعي سلام، يا مصور سميعي سلام، يا رحيمي سلام، يا ودودي سلام، يا مصور سميعي سلام، يا مصور سميعي سلام. حسبي الله خالقا سبحان الله، جاء هاديا للناس ناذرينا. حسبي الله خالقا سبحان الله، جاء هاديا للناس ناذرينا. ربي تواب الناس سلام، ربي تواب الناس سلام، يا رحيمي سلام، يا ودودي سلام، يا مصور سميعي سلام، يا مصور سميعي سلام، يا رحيمي سلام، يا ودودي سلام، يا مصور سميعي سلام، يا مصور سميعي سلام. أنت خالق كل شيء اللذيذ، أنت قيوم من كل خلقنا لي الله، أنت خالق كل شيء اللذيذ، أنت قيوم من كل خلقنا لي الله. الحميد الحليم سلام، الحميد الحليم سلام، يا رحيمي سلام، يا ودودي سلام، يا مصور سميعي سلام، يا مصور سميعي سلام، يا رحيمي سلام، يا ودودي سلام، يا مصور سميعي سلام، يا مصور سميعي سلام. السلام عليكم ورحمة الله وبركاته. വലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ബുഷ്ര നിഷാദിൻ്റെ ഗാനമാണ് നമ്മൾ അവസാനമായി കേട്ടുള്ളത്. പീസ് റേഡിയോ അല്ലദീബ് അറബിക് ഡേ സ്പെഷ്യൽ പ്രോഗ്രാമിൻ്റെ സ്റ്റാർ ക്വസ്റ്റിൽ ഇന്ന് ഈ ഒരു എപ്പിസോഡ് ഇവിടെ അവസാനിക്കുകയാണ്. ആസിം റൈസാൻ, അസ്ര മറിയം, അസ്വ, ബിസ്മിൽ, ബുഷ്ര എന്നീ എല്ലാവരും ഗാനമാണ് ആലപിച്ചിട്ടുള്ളത്. വളരെ സുന്ദരമായി
എല്ലാവരും മനോഹരമായി പാടിയിട്ടുണ്ട്. ബറക്കല്ലാഹു ഫീക്കും ജമിയാൻ. ഇൻഷാ അല്ലാഹ് മറ്റൊരു എപ്പിസോഡിൽ വീണ്ടും പുതിയ ഗാനങ്ങളും പ്രസംഗങ്ങളും ഒക്കെയായി വീണ്ടും ചേരാം. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.